استوديو الجزالة يقدم علي مادة في رفقة الهدى. لا يا زيدان علي مادة في رفقة الهجاس، لي أكثر من شهر وعيوني الهاجس مساهرها. أفكر وأتفكر في الزمان اللي يهان وداس، على رقاب ينومس فعل ماضيها وحاضرها. تاليها الذيل حطه يا ولد سهاج قد مراس، وخلى الروس تخضع لي وينهاها ويامرها. وانا لولا يقدر ناس في تاليه بزعل ناس، ولكن لأجل بعض الناس قدرها. ميرا تنواجهك عباس سلم لي على عباس، وقل له خير يا عباس يتلقوا وصرها. وترى لو ما انت طيب راسي يا زيد ومع الربساس، ما قلت لك اصدق علومي من اولها لاخرها. وترى لو ما انت طيب راسي يا زيد ومع الربساس، ما قلت لك اصدق علومي من اولها لاخرها. ما قلت لك اصدق علومي.